السلام عليڪم محمد سٽي مٺو ارباب ادا ڪلام واھ ڪنهن خوب چيو آهي خوشي ته دل جي نديء جو شف اهو شفا بخش پاڻي آهي جيڪو هر غم ۽ درد کي ڌوئي صاف ڪندو آهي واھ ڪنهن خوب چيو آهي خوشي ته دل جي نديء جو اهو شفا بخش پاڻي آهي، جيڪو هر غم ۽ درد کي ڌوئي صاف ڪندو آهي. اهڙي اها خوشي هڪ اندروني سڪون آهي، هڪ اهڙي مٺي بيچيني. اهڙي اها خوشي هڪ اندروني سڪون آهي، هڪ اهڙي مٺي بيچيني. جيڪا هميشه بهترين جي تلاش ۾ رهندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، خوشي ته دل جي نديء جو اهو شفا بخش پاڻي آهي، جيڪو هر غم ۽ درد کي ڌوئي صاف ڪندو آهي. تقريبن ڏٺم دنيا ۽ دنيا جا ماڻهو. تقريبن ڏٺم دنيا ۽ دنيا جا ماڻهو. صرف سڪ صنم جي اندر جي مٺي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، خوشي ته دل جي نديء جو اهو شفا بخش پاڻي آهي، جيڪو هر غم ۽ درد کي ڌوئي صاف ڪندو آهي. خوشيء جا نرالا ۽ منفرد رنگ ڪلر ڦٽي پون ٿا. خوشيء جا نرالا ۽ منفرد رنگ ڪلر ڦٽي پون ٿا. جيئن محبوب جي اچڻ سان ساري ڪائنات ۾ سرور ۽ مستي ڇائجي ويندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، خوشي ته دل جي نديء جو اهو شفا بخش پاڻي آهي. جيڪو هر غم ۽ درد کي ڌوئي صاف ڪندو آهي. جيئن بهار ۾ گلن جو وهڪرو ۽ جمال ساري دنيا کي سرور ۽ مستي ڏئي ٿو. جيئن بهار ۾ گلن جو وهڪرو ۽ جمال ساري دنيا کي سرور ۽ مستي ڏئي ٿو، اهو اطمينان ۽ خوشگواريء احساس آهي. واهه ڪنهن خوب چيو آهي، خوشي ته دل جي نديء جو اهو شفا بخش پاڻي آهي، جيڪو هر غم ۽ درد کي ڌوئي صاف ڪندو آهي. خوشيء جو سچو راز آهي، خزان کان پوء بهار اچي ٿو. خوشيء جو سچو راز آهي، خزان کان پوء بهار اچي ٿو. نهايت نماڻي ۽ سٻاجهڙي طبيعت خوش طبيعت جو مالڪ آهي. واهه ڪنهن خوب چيو آهي، خوشي ته دل جي نديء جو اهو شفا بخش پاڻي آهي. جيڪو هر غم ۽ درد کي ڌوئي صاف ڪندو آهي. سهڻو ڪردار، پيار، محبت، هڪ سچو ساٿي، همدرد ۽ ايماندار انسان آهين. سهڻو ڪردار، پيار، محبت، هڪ سچو ساٿي، همدرد ۽ ايماندار انسان آهين. تنهنجي سادگي، اخلاق ۽ محبت ڀريو رويو هر دل ۾ پنهنجو مقام، پنهنجو خاص مقام ٺاهي ڇڏيو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. خوشي ته دل جي نديء جو اهو شفا بخش پاڻي آهي. جيڪو هر غم ۽ درد کي ڌوئي صاف ڪندو آهي. شال تون هميشه سرشار سرشار ڪامياب ۽ خوشين سان ڀرپور رهين. الله رب الله رحيم رب ڪريم توکي ڊگهي ڄمار ڏي. صحت تندرستي نعمت هزار عطا ڪري، دعا پڄائي آس اميدون برابر ڪري. شال تون هميشه سرشار ڪامياب ۽ خوشين سان ڀرپور رهين. الله رحيم رب ڪريم توکي ڊگهي ڄمار عطا ڪري، صحت تندرستي نعمت هزار عطا ڪري فرمائي دعا پڄائي آس اميد برابر ڪري. عزت ۽ وڌيڪ ڪاميابيون عطا ڪري مطلب نيڪ مقصد حاصل ٿين الله الرحمان الرحيم آهي. واهه ڪنهن خوب چيو آهي خوشي ته دل جي نديء جو اهو شفا بخش پاڻي آهي جيڪو هر غم ۽ درد کي ڌوئي صاف ڪندو آهي.